السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome back. أهلا وسهلا ومرحبا بكم في تعلم العربية من الصفر. Learn Arabic from scratch. درسنا اليوم تصريف الفعل المضارع مع الضمائر المفردة. لاحظ واستمع. أعيش live. أنا أعيش. أنا أعيش. أنا أعيش I live. أنا أعيش. أنت تعيش. أنت تعيش. أنت تعيش you live. أنت feminine. أنت تعيشين. أنت تعيشين you live for feminine. تعيشين. أنا أعيش. أنت تعيش. أنت تعيشين. أنا أعيش I live. هو يعيش he lives. هي تعيش she lives. أنا أعيش. هو يعيش هي تعيش. Listen again. أنا أعيش. أنت تعيش. أنت تعيشين. هو يعيش هي تعيش. والآن جرب مع أسكن. أنا نعم أسكن. أنت تسكن صح. أنت تسكنين خطأ. تسكنين. تسكنين. أنا نعم أسكن. هو يسكن. هي تسكن. أنا أسكن. أنت تسكن. أنت تسكنين. هو يسكن. هي تسكن. جرب مع أحب. نعم أنا أحب. أنت تحب. أنت تحبين. هو يحب. هي تحب. سنضع لكم بعض الأفعال في التعليقات. جربوا معها هذا التصريف وننتظر تعليقاتكم. بارك الله فيكم. في انتظاركم. إلى اللقاء. مع السلامة. والسلام عليكم ورحمة الله وبركاته.